درود میگویم به شما بیننده‌های ارجمند تلویزیون سفینه. چون همیشگی بعد از یک هفته رسیدیم به دیدار همدیگر و این برنامه لذیذ با جمشید است. مهمون نوبتی من هستند یک تن از سرگردان جوان و امیدبخش و غالب آزمون بین المللی Central Asia's Got Talent چورشنبه آلواتف. سلام علیکم. سلام علیکم. خب خوش اومدید به استودیوی مرکزی تلویزیون سفینه. خوش اومدید به برنامه لذیذ با جمشید و تو امکان داری در آغاز با مخلصان خودت با بیننده‌های تلویزیون سفینه خاصتا با شاگردان برنامه لذیذ با جمشید یک سلام خاص گویی. مرحبا. تشکر زیاد دکای جمشید. خیلی خرسند هستم که امروز در برنامه لذیذ با جمشید اشتراک دارم و باز با تمام تماشابینان تلویزیون سفینه و با کلی مردم عزیز تاجیکستان سلام خود رو میرسونم و همه وقت صحت و سلامت باشند. سلامت باشند، بهترین تمنیات. و امروز بیننده‌های عزیز انتظارند که چورشنبه الواتف کدام خوراک رو آماده میکند و آیا خوراکش مثل همون صورت‌هایش خوب هست یا نه؟ کدام خوراک است؟ بله، امروز من میخوام یکی از خوراک دوست داشته ترین خودم که من تست استعمالش میکنم. بله. یعنی گوشت با پنیر. خب. در چی بگم به طور فرانسوی. یعنی گوشت با پنیر به طور فرانسوی است. دوستان عزیز امروز آماده میکند چورشنبه و برای این خوراک بار دیگر میگفتی برای بیننده کدام محصولات لازم است؟ یعنی بله، گوشت، پنیر سخت، پنیر ملایم، پامیدور، پیاز، کارتوشکا، روغن و مایونز. دوستان عزیز فکر میکنم که این محصولات شما دریافت کردن میتوانید و اگر که خوراک آماده نموده چورشنبه بسیار لذیذ آید حتما شما در خانه‌تون آماده کنید. همینطور است؟ بله. خب دوستان بعد از یک لحظه کوتاه برمیگردیم و این برنامه لذیذ با جمشید است. ما رو همراه باشید. از چی شروع میکنیم؟ من فکر میکنم بیا شروع میکنیم از پیاز، کارتوشکا. خب یعنی دوستان عزیز باید قید کرد که به طور مخصوص باید انا این کارتوشکا پیاز رو برید. من بله. اینجا جای شما مرحمت. بیا من پیاز رو ریزه میکنم، شما کارتوشکا رو باشد. من روزی. خب من میگیرم کارتوشکا رو. دوستان عزیز شروع میگردد آماده کردن این خوراک. من با چورشنبه کمک میرسونم و گفتم که به طور مخصوص باید چیکار کنیم؟ این رو ریزه کنیم. یعنی به طور همین خیل من درست میکنم خب بله. چورشنبه اولین مرتبه من برآمد بسیار خوبی تو رو در میدونی کجا دیدم؟ در انا جایزه بوب. بله. یک فستیوالی است که همه ساله در جمهوری میشود. در جمهوری گذرانده میشود. بله. خب یعنی آغاز فعالیت سرآیندگی تو مس از همونجا بود در صحنه کسبی یا اینکه بر وقت‌تر از اون؟ نه، راستی گپ آغاز فعالیت من در صحنه کلان گویم سال 2011 در آواز طلایی که یک لایحه خیلی جدید بود در تلویزیون بهارستان. کودکان نورستان بهارستان. بله. همه مردم خیلی همین برنامه رو تماشا میکردن، میشناختن و در همونجا هم از همونجا من یعنی همون سرودخوانی هم رو سر کردم و خوشبختانه در اونجا نصیب خیلی گویم جایزه یکم گشتم. جای اول رو گرفتم. بله. بله. و این برای من باز یک تکانی جدی، یک قوت دیگر داد که من بازم خواستم که یعنی همین هنرم رو سایقل دیم و بله. خیلی خوب. خب یعنی که من باید بگویم که به واسطه تاثیری همین مهارت و ملکه پدر نیز به شما خیلی خوب رسیده است. همینطور است؟ بله، چون که من در اویلای صنعتکار یعنی با وی رسیدم که پدرم هنرمند هستند. بله دوستان عزیز، هر یک شما میدونید پدر چورشنبه الواتف اقنظر الواتف یکی از سرگردان‌های بسیار هم خوبی ما هستند و به شبهه مهارت و ملکه سرآیندگی او رو هر یک ما و شما میدونیم که چگونه است. همینطور است؟ بله. خب بعد از اون که مثال پدرم ایشون در خونه مینواختن یا ایجاد میکردن و منم در همون محیط یعنی چی گویم کلان شدم. با وی رسیدم و انا همون صنعت و همون موسیقی در دل من جو شد. بله یعنی که خود شما این چیز را خواستید، نه اینکه پدرتان شما را بگوید که چورشنبه
بیا یک اسباب موسیقی رو حتما با من باش خیلی نیست. نه وقتی شخص از تحت دید یک چیز رو خودش میخواهد یعنی در همون ساحه در همون سمت موفق میشه. بله درست. خیلی خوب. خب در جایزه بوب شما جای یکم رو گرفتید. بله به نزدیکی یعنی ببینید که آغاز فعالیت سرایندگی شما چگونه خوب آغاز شده است و باید که شما کوشش کنید که تو همون آخر چگونه باشد بلند باشه. یعنی شما در آزمون تلویزیونی آواز طلایی موقع اول رو گرفتید. شما در آزمون برای دریافت جایزه بوب جای اول رو گرفتید و بالاخره در آزمون بین المللی سنترال ایجیس گات تالنت شما گرفتید جای اول. باور کنید دوستان عزیز به هر یک کس خوب میسر نمیگردد و مهارت و ملکه خود را نشان داد چهارشنبه و توانست که در این آزمون های خیلی خوب موقع اول را اشغال نماید. اولین همون سرودی که تو سراییدی در اولین آزمون آواز طلایی. بله شما به دور نوبتی رو خط گرفتید. کدام بود؟ در خاطر داری؟ راستی گپ در خاطر ندارم. از سروده که در لایه بوب موزیک با اون جای یکم گرفتم برای مخلصون چور مصرع زمزمه کنم. خیلی خوب میشه. سرود نام دارد آزاده وطن. خب آزاده وطن دیار امید توی همایم سیارگانا خورشید توی تو قبله تاجکانی عالم هستیه مهراز خاندانی جمشید توی بعد میرود موسیقی خیلی عالی. دوستان واقعا هم چنین سرودها را سراییدن بسیار مشکل است. بسیار مشکل است و ببینید که خب چهارشنبه از اودش خوب میبراید. و یک سرود دیگر بود من گوش رو میده میکنم. مایلش بله. شما بعد از اون پامیدور رو. بله. خب من فکر میکنم که اون سرودی تاجیکی نیست. سرودی ایرانی است. بله بله. و شما تو به طور خودت این رو سراییدی و یک ثبت کردی این رو وقتی که با همین صفحه اجتماعی بله گذاشتی بسیار تبدیل بود. بسیار یک به طور مخصوص بود و از جانب همون منعقدان موسیقی نیز بهای بلند گرفتند. در اونجا میخوندیم که بسیار سطح عالی بود. خب از کجا پیدا شد؟ یعنی شوق رغبت تو نسبت موسیقی دیگر نیز هست؟ چگونه است؟ بیشتر کدام سرودها رو گوش میکنی؟ کدام سراینده های خارجی رو؟ راستی گپ من فکر میکنم که هر هنرمند باید داند آموزد، نه اینکه همون رویه خودش رو فقط خواند و یا داند. فکر میکنم همه رویه رو همه ژانر موسیقی رو دونستن در کار، گوش کردن در کار و از این باز یک فکری دیگر پیدا میشه. خیلی خوب. بسیار گپی خوب گفتی چهارشنبه. یعنی که سراینده که باید اگر خواهد که موفق شود باید که دیگر سراینده های خارجی رو سراینده که در جهان مشهورند حتما که باید اونها رو دانند، شناسند، سرودهایش رو دانند. همین طور است. این برای همون بویگری فکرانی همون هنرمند هم خیلی در کار است. کمک میکنه. کمک برای چی که وقتی آهنگ ساختند اگر چند قدر گوش بسیارتر موسیقی یعنی خارجی کنی همون قدر همون بویگری همون فکرانی بویتر میشد و از این رو تو میتونی یک چیز این یعنی یک چیز نو رو ایجاد کنی. امروز باز همون چند مصرع همین رو خوب آرام زمزمه میکنه چهارشنبه و فقط در همین آشخانه تلویزیونی سفینه. بله. لحظه‌ای کاش کمی صبر کنی به خاطر من، مرهمی حال دلم باش طبیب ماهر من به قربان تو و حالت جذاب نگاهش مبتلای تویم و باختم دل به نگاهش.
ای وای هوایی شدی این دل چه خالی شدی از حال دلت با خبرم کن ای وای هوایی شدی این دل چه خالی شدی تو مرا عاشق ترم کن ای وای به چشمان تو سفگن که نقاشی لبخند تو ایمان مرا باد ای وای ببین طرز نگاهت آن صورت ماهت چه بلای بسر آورد. دوستان هیچ وقت چهارشنبه در برابر میده کردن پامیدور این سرود رو عموما سرود نخونده بود. همین طور است؟ بله راستی یکم بود. خیلی عالی. من درست میده کرده ایستادم. در آغاز گفته بودی که همین خیلی باشد. همین طور است؟ نه هیچ بوکی نیست. چیگونه باید کرد؟ از نیش من فهمیدم که کار رو جزیر کردم من. نه ما باید گوش رو نه اینم خیلی بسیار تونوک باشد. نه تونوک با خفستر باشد. خفستر باشد. خیلی با که دوام میدیم دوستان عزیز. خب اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستند بار دیگر میگویم که شما برنامه لذیذ با جمشید رو تماشا دارید و من کمتر همون گوشت رو نادرست میده کردم. بله کمک گفتی چهارشنبه چطور کردیم. بعد از یک وقفه کوتاه همش خوب میشه. دوستان عزیز ما رو همراه باشید. این برنامه لذیذ با جمشید است. ما در وقفه کمک مشورت کردیم با چهارشنبه و گفتن که میشود. یعنی به هر حال کوشش میکنیم که خوب برایت و خوب پزد همین گوشت. بله. گفتی که خوردن این خوراک رو بسیار دوست می‌داری. بله راستی. باز از خوراک‌های تاجیکی کدام خوراک رو بیشتر میپسندی؟ باز خوراک‌های از تاجیکی من تو رو خیلی نقص میبینم با کدو. دوستان نفری که واقعا هم خب من نیز بسیار میپسندم. هم فایده‌آور است بله هم بسیار بولذت است. سامبوسا رو من با کدو بسیار لذیذ است. بله من تو رو با گوشت استعمال میکنیم. بله بولذت است ولی لذتی کدو باز دیگر است. بله. خیلی خوب و کمک سخن میرانیم اطرافی همین آزمونی بسیار بانفوذ که واقعا هم چهارشنبه رو با نه تنها با تاجیکستانیان بلکه با مردمی بیرون از تاجیکستان آشنا کرد. این آزمونی سنترال ایژیا's Got Talent بود. بله. چگونه شد؟ کی شما رو وادار کرد که در همین چهاربینی شرکت ورزی در همین آزمون؟ من میخواستم کمک معلومات میدادی برای بیننده ها. بله راستی گپ این خیلی چی گویم خیلی شوق‌آور بود. بله. که من به همین یعنی لوحیه خالتیدم. خب یعنی یک روز در راه رفته ایستادم با دوستانم با دو دوستم و گپ درباره چی نبود. گپ درباره همون خیلی هر گونه با دوستا گپ میزنم و آنها میگن که میدونی که در تاجیکستان نه در تاجیکستان در آسیای مرکزی آزمونی تالنت است و دور یکمش در تاجیکستان میگذرد. اما من این چی خیلی کم میدونن این لوحیه خیلی یک جهانی است و بله. من از تلویزیون همه وقت این رو تماشا کردم. خیلی راستی آرزو داشتم که یک بارم باشه در همین خیلی صحنه همین خیلی کلان خودم رو سنجم در پیش دوارون و که وقتی که همین گپ شنیدم راستی گپ نمیدونم خیلی دیگر یگان چی را فکر نگفتم من میروم گفتم. یعنی آرزوها بالاخره عملی شدن. عملی میشه. باوری نداشتی تو؟ نداشتم. خب بعد راستی اما گفتم که خیلی فکر کردم که یکی در آنجا با آواز خود دوباره رو نتوانم چی کردم برای چی که در آنجا بسیار یعنی جدی است در آنجا تالنت های بسیار گوناگون هستند که همون روزی که من بعد در اینترنت آمدم و با طرز یعنی الکترونی در آنجا ویدیو رو راون میکنی و اگر قبول شدی در دور یکم این رنگ کاستینگ بود. بله. و بعد من ویدیو رو روی کردم و با من زنگ زدن که شما با همون دور یکم برای ثبت گذاشتید و تبریک روز همین خیلی در تئاتر اپرا بالت بود. انا ساعت 7 سحر بیایید و ما 7 سحر رفتیم
амихел мебинам амихел иштирокчиён зиёда аз 2-3 буданд. Сабт 2 рӯз давом кард. Ман гуфтам ки амон рӯз фаҳмидам ки бисёр куҷо омадам а? Бале, не ки дар Тоҷикистон мо бисёр ҳастанд одамоне ки лаёқатманд беҳад бисёр ҳастанд ва рости гап ман рӯзи якум сабт доштам ва соати 7 саҳар рафтем ва яъне чӣ гӯям баромади ман соати 12 шаб 1 шаб шуд. Ман амихел хаста шудам. Ман гуфтам ки ман хона мерам, ман наметавонам. ва дар он ҷо хай падару модарам дӯстонам бо ман гуфтанд не ту омадӣ ту бояд хонӣ хай фарқ надорад хаста шудӣ ин як рӯза ҳамагӣ. бале ва рости гап манам гуфтам хай малаш ман як кӯшиш мекунам ва баъде ки баромадам ба саҳна дигар онсу яъне чӣ гӯям бахт барои ман хандид. ва намун тугмае ки ҳаст ки мустақиман бале тугмачаи зард мустақиман иштироккунандаро ба даври финалӣ мебарад. Бале зер карданд. Бале ҳунарманди бисёр маҳбуби мо устод Аловиддин Абдуллоев ва мустақиман гузашти ба چی؟ دوری فینالی و در قزاقستان. دوستان عزیز در قزاقستان چی حادثه رخ داد؟ بعد از یک وقفه برمیگردیم و چهارشنبه نقل خواهد کرد. ما را همراه باشید. این برنامه لذیذ با جمشید است. دوستان عزیز پنیر رو از ترک تراشک میگذرونیم. گفتیم که در اینجا دو نوع پنیر است، پنیر سخت و پنیر ملایم. وقتی که در اونجا رفتید از دیگر کشورها نیز بودن، مثلا از قرقیزستان، از ازبکستان، از خود قزاقستان. خب رقابت در اونجا چگونه بود؟ احساس میکردید که در اونجا اکنون رقابت جدی میشه، زیرا چند نفر اونجا بوده سراینده نیز بودن. بله. چگونه بودن؟ میخواستم فهمم. راستیگه رقابت خیلی سخت بود. خیلی سخت بود، برای چی که اون اشتراکچیانی که در دوری فینالی علاقه بودن خیلی یعنی اعضای جوری اونهایی رو که انتخاب کردن که با اونها رقابت سخت باشد. و راستی من هر کس از هر کس باوری داشت که مثلا یک کس فکر میکنه انا این جایزه یکو میگیرد، یک تاش این میگیرد، این میگیرد، از خودش به فکرم یگان کس باوری داشت. چهارشنبه خودش از کی باوری داشت؟ مثلا کی رو تو میگفتی که انا این نفر یا که انا این گروه غالب میآید؟ راستیگه بودن از جمهوری قزاقستان یک گروه بودند و یا اکروباتیکا نشون دادند. بله. خیلی رقص‌های اکروباتیکی. بله. یعنی با بالای هر خیلی چیزا میبر اومدن. این خیلی مشکل است، خیلی دشوار است و خیلی جالب نیست هست. خیلی جالب نیست است. بله. و من از اونها فکر کردم که گفتم ممکن انا اینها باید گیرن. یک دیگر از جمهوری ازبکستان بود. فوکس یعنی چشمبندی رو نشون چشمبندی رو خیلی در سطح عالی نشون داد و از انا همون کسم من باوری داشتم. اکنون ما گذاشتیم به زینه دوم. چهارشنبه خوبترش خودت فهمون که چیکار میکنیم. بله گذاشتیم به زینه دوم و حاضر انا کمترک روغن میمالیم برای چی که همون محصولاتای ما نچسبد. بله حاضر یکم کارتوشکا رو میاندازیم، همه جا رو پر میکنیم. خب مرحمت یک جا. بله. خب دوستان عزیز اکنون کارتوشکا رو ما خب در قبط اول میاندازیم. دوستان عزیز در خاطر داشته باشید که چیزی رو که ما امروز تیار میکنیم خیلی بامزه میشه. با لذت است. با لذت بله. و شما میتونید در خونه‌تون یک بار کوشش سنجید. بله. یک بار سنجید که چگونه میشود. خوردن میشود نمیشود. من فکر میکنم که خوب خواهد برآمد. بعد از این کمک کاکائوی خوشبوی کننده میشود. آنا کمتر زیادتر چگونه است؟ خیلی میشود. میشود. کمک از این باز کمک دیگر از اینش. بله. دو نوع است و موافق طبع و ذوق کسی که میخواد چگونه استفاده برد. خب کمک دیگر از این فکر میکنه کفایه است. بله کفایه است. و بعدا چیکار میکنیم باز؟ قسمت دوم گوشت. بله گوشت رو میاندازیم. آنا گوشتی که ریزه کردگی تونک ما کوشش کردیم که تونک ریزه کنیم و همین قدر شد.
дӯстон акнун аммо ногуфтан амона ки гӯшт чӣ қадар тунуктар бошад болаззаттар ва тезтар мепазад. ташаккури зиёд барои як маслиҳати хеле хуб аст ва тунук аст бинед тунук аст бале тунук аст хуб ман фикр мекунам ки бисёр лазиз меояд акнун мо чӣ мегӯянд ошпази касбӣ моҳир нестем, дараҷаи байналмилалӣ нестем, вале аз таҳти дил омода мекунем. асосаш ин аст дӯстони азиз, касе ки набошад бояд ки бо як меҳрубонӣ аз таҳти дил омода кунад ин хӯрокро. хоб акнун чӣ кор мекунем? пиёзро акнун пиёз марҳамат пиёзашро шумо андозед. ана хоб мегузорем пиёзро дӯстон ва пиёзро бинед ки бисёр тунук чоршанбе бисёр тунук реза кардаастем. хеле хуб мисли оне ки гӯштро ман реза карда будам. маълум аст ки хоб хеле хуб мебарояд. кӯшиш мекунем як ҷоя ман ба шумо кӯмак кунам. хандаҳои чоршанбе маънои онро дорад ки хӯрок бисёр лазиз меояд дӯстони азиз. хуб акнун қисмати сеюм аста пиёзҳоро мо бояд гузорем ва баъд аз ин фикр мекунам майонезро ҳамин тавр аст. бале майонезро мегузорем зеро ман боварӣ комил дорам ки бисёр хуб бале аз ва чоршанбе аз афташ маълум аст ки бисёр лазиз меояд. аз таҳти дил аст дӯстони азиз. дӯстони азиз бинед ман аз наварбардор хоҳиш мекунам ки аз инҷо гиранд ки як зебогиро бинед гарчанде ки шаклаш камакак дуруст нест вале ба ҳар ҳол хуб аст ва чӣ кор мекунем акнун боз чӣ меандозем? ба русӣ мегӯянд ки ба забони русӣ аппетитна метобад. бале бисёр иштиҳовар метобад. хуб бори дигар мегӯям ки аввал равған кардем, баъдан картошкаро гузоштем, баъд картошка гӯштро гузоштем, баъд аз гӯшт пиёзро, баъдан майонез кардем, чоршанбе. баъдан хуб картошкаро боз як қабати дигар. ҳозир акнун чӣ кор мекунем? ҳозир помидор ин тарафро мегузорем, баъдан инро аз болояш. хуб ман фикр мекунам ки воқеан ҳам бе ягон хуб шӯхӣ хеле хуб мебарояд. ман боварӣ комил дорам, зеро дар ин ҷо дар омода кардани ин хуб хӯрок як ҷаҳон самимият буд, шӯхиҳо буд, хурсандӣ буд ва хуб аз таҳти дил омода шуда истода аст. хуб акнун чӣ кор мекунем акнун? акнун камтарак бо чӣ? майонез бо қошуқ. марҳамат. ана хайр. хуб марҳамат. бо қошуқ. хайр. хуб чӣ гуна аст айни ҳол масалан эҷоди сурудҳои нав ба наздики мухлисони ту чиро интизор шаванд, яъне аз чоршанбе аловатов чӣ гуна сурудҳоро интизор шаванд? рости гап ҳозир мо барои мухлисони азиз якчанд сурудҳоро тайёр карда истодем ва рости гап якчанд ҳафта пеш як се суруди ман, як суруд бо як ҳунарманди хеле чӣ гӯям хеле ҷавон умедбахш Мадина Акназарова ки як дуэти хеле самимӣ буд. бале ман гӯш кардам воқеан ҳам дӯстон. суруд ном дорад танҳо дарёд ки аз гурӯҳи овозадори парем аст. як суруди дигар баромад ки масти то ҳастам ном дорад. ба наздикӣ клипаш мебарояд баҳри мухлисон пешкаш мешавад. интизор бошед. як клипи хеле яъне ба дараҷааш чӣ гӯям олӣ аст ки мо хостем ки сабт кунем ва баҳри мухлисон гардонем ва ман умедворам, ман медонам, боварӣ дорам ки ин барои мухлисон мақбул мешавад, чунки мо дар ин клип ҳамон тамоми муҳаббату ҳамон чиз самимӣ кардем. барои мухлисон ман фикр мекунам кифоя аст. кифоя аст. боз чӣ кор мекунем акнун панирро ҳамин тавр аст. дуруст. панирро дӯстони азиз камакак аз болояш аз болои он мегузорем ва чӣ мешавад кори оли
ҷаноб дӯстон ҷиддӣ нагиред ин маҳорати пухтупазии моро ҳамин тавр аст чоршанбе зеро мо кӯшиш карда истодем барои шумо ва мечашем ки чӣ гуна лазиз меояд дар дараҷаи 200 дар давоми 40 дақиқа ва то 10 дақиқа мондан баъдан ин сири мулоимро яъне панир мулоимро аз болош мегузорем ва боз дар тафдон мемонем 10 дақиқаи дигар паза хеле олӣ мешавад дӯстони азиз баъд аз як лаҳза мо инро вориди тафдон месозем ва моро ҳамроҳ бошед акнун гуфтем 40 дақиқае буд паси сар шуд ва фурсати он расидааст ки хуб ин хӯроки болаззати худро аз дохили тафтон гирем ва чӣ панири мулоимро аз болош гузорем бале хуб дӯстон бинед ки чӣ гуна аст ваҳ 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 воқеан ҳам бисёр табъидил аст бале ва бо эҳтиёт мешавем инҷо мегузорем хоб акнун чӣ кор мекунем хубакак мегузорем бо шохинча панирро мегузорем марҳамат ман ба ту кӯмак мекунам хуб дӯстони азиз бори дигар мегӯям ки воқеан ҳам ин хӯрок бори аввал аст чоршанбе омода мекунад ҳамин тавр аст бале ва ҳатман ки аз умки дил омода кард ва ман ба ӯ кӯмак расонидам хуб чоршанбе чанд дақиқаи дигар бояд истад бо фикри ман 5 дақиқаи дигар бале 5 дақиқаи дигар ҳисоб мекунем 5 дақиқа ва баъдан мегирем хуб билохира фаро расид он лаҳзае ки бояд мо хӯрокро аз тафтон гирем ва чӣ кор кунем ба зарфҳо гирем ва чашем ки чӣ гуна лазиз омадааст омода ҳастӣ бале хоҳиш мекунам хуб мекушоем инро ва хуб хомӯш мекунем ва мегирем бинед чӣ гуна аст дӯстони азиз воқеан ҳам як намои ба худ хосро касб кардааст ва акнун ба зарфҳо мегирем чоршанбе марҳамат хуб ба зарфҳо мегирем ва хуб баъдан хоҳем чашид ман ҷудо кунам майлаш ҷудо кунед дӯстони азиз бинед ки чӣ гуна болаззат менамояд ва баъд аз як лаҳза мо хоҳем чашид моро ҳамроҳ бошед ин зебогиро бинед ки чоршанбе омода карданд ва акнун мо мечашем ва мегӯем ки чӣ гуна лаззат дорад омодаи чоршанбе бале мечашем бисмиллоҳи раҳмони раҳим ва мегӯем ки чӣ гуна хуб мазза ва чӣ гуна лаззат дорад бинед воқеан ҳам дӯстон ман ана гуфтам ку дӯстони азиз воқеан ҳам гуфтем ки борҳо ҳам боз такрор мекунем такрорам шуда бошад борҳо боз як бори дигар такрор мекунем ки вақте ки бо як ҷаҳон меру муҳаббат бо самимият хӯрокро омода мекунӣ хеле лазиз меояд ҳамин тавр аст дуруст бале чоршанбе ташаккури зиёд ки даъвати моро пазируфтӣ ва омадӣ як хӯроки ғайриоддӣ омода кардӣ бисёр болаззат аст
من باوری کامل دارم که بیننده ها این رو دیده باز آماده میکنند و بله. در خونهشون با اهل و عائله با دوستان با نزدیکان استعمال میکنند. البته در آخر چی گفتنی هستی؟ تشکر زیاد یک بار جمشید جون که امروز با برنامه دعوت کردید که یک هم برنامه یک صمیمی شد و یک صحبت‌های خیلی خوب شد. خوب گذشت و راستی گپ برای تماشابینان تلویزیونی سفینه و برای کل شریف مردم تاجیکستان خواهان آن را دارم که همه وقت در خانه‌هایشون صحت و سلامتی باشد و همه وقت ناز و نعمت باشد. ناز و نعمت بله. پر باشد و همه وقت سلامت باشند و سرودهای خیلی یعنی صمیمی را گوش کنند. از جمله سرودهای چورشنبه аловатов ро تشکر که دعوت ما رو پذیرفتی و یک خوراک بسیار لذیذ رو آماده کردی، سرودهای خیلی خوبی خود رو زمزمه کردی. من باوری کامل دارم که بیننده ها از تماشای این برنامه حلاوت بردند و من باوری کامل دارم که خوراکی که امروز تو آماده کردی حتما در خانهشون آماده میکنند. تشکر زیاد. بیننده از اینجا باشد برنامه نوبتی لذیذ با جمشید باقی میرسد تا هفته دیگر. خود و نزدیکانتون رو احتیاط کنید، همیشه خوراک‌های لذیذ استعمال کنید و همیشه سرودهای خیلی خوب رو گوش کنید و حلاوت برید. خیر دوستان، تا دیدار.